پہ اللہ ءِ پاکیں نام ءَ۔ بلوچی دود ءُ ربیدگ ءِ سیمی بہر۔ مکران ءِ پجاری نشان مچکدگ انت۔ مچ اے ہند ءِ نامی تر ءُ سیتمندتریں ثمر انت۔ چہ پیسری دور ءَ بگر تا آسر ءَ بروت، اے مولم ءِ نام ہامین انت۔ شہرانی مردم شہراں مچ انت، بلے کوہ ءُ گیابانانی مالدار ءُ بگجت ہم اے وہدان لڈنت ءُ شہران مچکدگان کاینت۔ مردم مچانی بر ءُ چنڈ ءَ بہرگی کار کننت ءُ وتی کار ءِ مز ءَ ناہ گرنت۔ مچانی پشتگین ءُ رہتگین ناہ ءُ کلونٹان نز کارنت۔ نوک کہ مچانی ہامین بنائے بیت، گڈا ہر کس کہ مچ واہند یا کہ شریک ءُ دہکانے کرا کئیت، گڈا ہر کس کہ مچ واہند یا کہ شریک ءُ دہکانے کرا کئیت، گڈا ورگ ءَ ابید پہ برگ ءَ دہکان آؤکارا لہتیں ناہ دنت۔ یا کہ کسانیں زہگ کاینت ءُ لوٹنت ءُ زمیندار آہانا چنککے ناہ دنت۔ اے دود پارنجی گوشگ بیت۔ آس ءُ آپ۔ ہما جاہاں کہ تنے وہدی ٹک ءُ راجی دود برجاہ انت، پہ آپ ءُ آسا آہانی گورا بازیں تر ہشکیں دودے رواج انت۔ جنگ ءُ میڑ یا پہ روگ ءُ آیگا، یا کہ پہ پش کپگ ءُ پیش کپگا آپ ءِ سرا نام کپتگیں نشان ایر کننت کہ اے نشان ءَ ابید آیانی ایر کنوک یا ایر کنائینوک ءَ دگہ کس نہ زانت۔ ہمے دابا آس ءِ بابت ءَ یک خاصیں رواجے ہست کہ کار بیران کنوک ءِ درگیجگ ءِ جہت ءَ بے گناہ ءَ پرواہ نیست ءُ گناہکار سچیت ءُ ترامبل بیت۔ منگیر۔ بلوچانی تہا پہ سور ءُ آروس ءَ بازیں داب ءُ ڈولے ہست، بلے منگیر ءِ دود ایوک ءَ تیاب گور ءِ بلوچانی گورا برجاہ انت۔ اے دود ءِ ردا بازیں آروس پہ یکپارگی ءَ بنائے بنت۔ اے آروسانی دراہیں شرط، کورگ، جن، ہنی بند، نکاح، دیوان ءُ دگہ یک جاگہ ءُ یکپارگی ءَ بنائے بنت۔ بزاں دراہیں میتگ ءِ شریداریں وشی یے۔ اے دود گوں کوہنیں دور ءِ ٹک ءُ زریاتی ہوریں وشیانی دود ءَ ہمرنگ انت۔ ابید چہ اے دود ءُ ربیدگان گوں بلوچان اے وڑیں دود ءُ دستور ہم ہست کہ آ اے راج ءِ ادب ءُ احترام ءِ قدر ءَ پدر کنت۔ بلوچ جنین آدمانی باز احترام ءَ کننت۔ جنگ ءِ تہا زالبول ءَ ہچ تکلیپ ءُ ایذائے نہ دئینت۔ بیمار ءُ گونڈیں زہگان نہ کشنت۔ ڈومب ءُ ڈوہلیان تاوان نہ دئینت۔ جنگ ءِ تہا ربال ءُ ربالو ہر گورے لشکر ءِ تہا یلہ بنت۔ گپ ءُ تران، کلہ ءُ کاگد ءِ بروک ءُ آروک بنت۔ بزان بلوچیں راج ءِ مزن جگری، بلند پگری، وتواہندی ءُ پہکدلی، میارجلی، براسداری، مہمان جلی، سخی گری، کول ءِ پاسداری، بیل ءُ ہمبل ءِ ہمکوپگی، باہوٹ داری، مہر ءُ وپا، راج ءِ ابدمانیں کارپدانی پلگاریں ہورپد انت، یعنی مجموعہ انت۔ پہ ہمے شرطانی سرجم کنگ ءُ برجاہ دارگ ءَ بلوچ گوں کوہان سر میڑیننت۔ پاگ بندی۔ اے کوہنیں بلوچی دودے بوتگ۔ اے دود ءِ ردا مستر ءُ کماش کہ بیران بوتگ، دومی ءِ گچین کاری ءَ رند پاگ بندی بوتگ۔ یک دلجمیں مردے ءِ سرا پاگش بستگ۔ آئی ذمہ واری ہمے بوتگ کہ آئی ءَ درستیں نگیگیں جاور ءُ جیڑہ لوگی دروشم ءَ گیش ءُ گیوار کرتگ انت۔ پاگ بندی ءِ وہدا کول ءُ سوگندش وارتگ کہ ہمک کار پہ ایمانداری بہ بنت۔ و کسی ریا و روئے پرواہ دارگ نبیت۔ ٹکئے مردمان پاگواجہئے قدر و شرپ کتگ، مبارک بادی داتگ۔ آئی درستیں کسان و مزن پہ یکیں چما چارتگ انت و ہمک حقین و راستیں کار بے لالچ و تماہا کنگ وتی مستریں ذمہ داری لیکتگ۔ حشر یا ہما حشرکاری۔ حشرئے چناہا بازیں مول و مانائے، بلے مان بلوچی زبانا حشرئے مانا مچی، بازی و یکوئی انت۔ باز مردم مچ بنت، یک کارے بناہ کننت، گڈا اے کارا بلوچ حشر گوشنت۔ حشر یک مردمیارا بازیں نپ و سیت و پائدگ دنت۔ ہمے پیما وت مان وتا کار کنگئے رہشونا ہم دنت۔ بلوچان حشرکاریارا چار تہران ونڈ کتگ۔ یک، کشارکاری۔ دو، کہن و کورجوانی کار۔ سے، لٹ و بندئے کار۔ چار، کشارئے رون و لاب۔ چوگان۔ بلوچانی دود و ربیدگانی تہا چیزے دودا مذہبی دروشما اختیار کتگ۔ اے دودانی گیشتر رواج زگری بلوچانی تہا انت۔ زگری یک مذہبی فرقہ ئے کہ آئی منوک گیشتر بلوچ انت۔ اے مکران، جہلاوان و کراچیا گوں شریں آبادیا ساڑی انت۔ چوگان بندرا یک کوہنیں بلوچی دودے کہ ایشرا رندا مذہبی رنگے دئیگ بوتگ۔ یک زگری عالمے مولوی شہاب الدین اے دودئے بارہ نبشتہ کنت کہ چوگان یک بلوچی راجی دودے۔ بلوچ راجانی آروس و سیر و دگہ وشیانی درگتا ڈہل و چاپئے سرا یک خاصیں وڑیا ناچے کننت و اے راجی مشکولی ہمے وڑا برز و بالاد انت کہ ہر مزن و کماشیں مردم اشی تہا گوں مڑاہا بہر زورنت۔ ہمے چاپ و ناچئے سوبا چوگانئے بازیں شہرانا وڑ پہ وڑیں نام داتگ انت۔ ہور و دراہیں مردم یک مچی یے جوڑ کننت و نیاما یک وشگٹیں مردمے گوں ہاسیں وڑیا شعر گوشیت و دومی گوں ہاسیں حرکتیا ہور ہور گاماں چست کننت و جواب دئینت۔ چاپی، اے دم محل واب نیست، بہرانی واجہ محمد۔ یک چاپی، اللہ یک انت، محمد برحق انت۔ لڈ و بوج۔ بلوچ راج چہ بندرا یک ہنکین و جاہے ء جہمنندیں راجے نہ بوتگ، پرچا کہ آئی زند ء گوازینگ ء مستریں در و وسیلہ مالداری و پہوالی بوتگ۔ پہ وتی مال و دلوتانی ہاترا آ گیشتر کاہ و کہچرانی لوٹوک بوتگ، پمیشا آیانی زند گیشتر گوں لڈ بوجا گوستگ۔ بلوچانی کوہنین شاعری ء تہا بلوچانی لڈ بوج ء بارہ ء بازیں شعرے نامدار انت۔ بیایت چدا بلڈن، بلن گیابین ملکہان۔ جو و میتاپان بکٹن، بہرکنان بن پہ وتان۔ بوجت بوران باریگینان، کوٹوانی اندرا۔ قول و قرار۔ قول و قرار بلوچ راج ء زندمان ء ہما بہر انت کہ چہ ازل ء بلوچ ء ہمراہ انت۔ قول کنگ و پدا بجگ بلوچ ء ہاترا مزنین عیبے زانگ بیت۔ بلوچ ء ہر قولے کہ کتگ، آئی سرا الما اوشتاتگ۔ بازینے ء وتی درستیں چک دست وت کشتگ انت۔ بازینے ء وتی ہیشیں سر پمے قول ء پہازگ ء ہاترا ندر کتگ انت۔ بلوچانی قول و قرار ء بابت ء شعرے نامدار انت۔ اقرار منا ہم باور، تانکہ زندگاں دنیا در، دروگا من نہ براں ہچبر۔ دروگا من نہ براں ہچبر۔ شمئے کسترین ملا عیسی عبدالصمد شہ سراوان کوہک۔